سلام و دروت۔ شرپمندیں گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ئے۔ امروز ءِ بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، مرچی منی دیما یک کتابے واجہ اے آر داد ءِ نبشتگیں، بیا لبزانک ءِ سرا گپ جنیں۔ من لوٹاں کہ اے کتاب ءِ لہتے بار بواناں و گوں شما شنگ و تالان بکناں۔ منی دیما ایش یک نبشتانکے کہ پوسٹ ماڈرنزم یا مابعد جدیدیت کہ بلوچی ءَ ایشی ءَ پدنوکی گوشنت۔ ایشی ءِ سرحال انت پدنوکی و بلوچی لبزانک۔ من لوٹاں کہ ایشی ءَ گوں شما بہر بکناں۔ و شما انگت ءَ اگاں مئے چینل سبسکرائب نہ کتہ، ایشی ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے و اے نبشتانک ءَ تا دگہ مردماں ہم سر بکنے، وتی دوستاں ہم سر بکنے تاکہ آ چریشی ءَ استفادہ و پائدہ چست کت بکننت۔ نبشتانک ءِ وانگ ءَ چہ پیسر من شمارا اے بگوشاں کہ اے کتاب سال 2014 ءَ چاپ و شنگ بوتہ و اے رژن ایجوکیشن فاؤنڈیشن نامی یک ادارہ ءَ چاپ و شنگ کتہ۔ نوں ما کائیں نبشتانک ءِ نیمگ ءَ، پدنوکی و بلوچی لبزانک کہ ایشی ءَ اردو ءَ مابعد جدیدیت و انگریزی ءَ پوسٹ ماڈرنزم گوشنت۔ اگاں مردم نیت ءَ ساپ بکنت و گپے بجنت، گڑا بلوچی ادب ءَ دنیگا لیکہی سپر نہ دیستگ۔ بلوچی ءَ ایوک ءَ تب و میل ءِ سپر دیستگ۔ بزاں مئے ادب چشیں چیزے نہ انت کہ ما بگوشیں ادا چشیں ادبی جنزے ءَ سر کشتگ و چریشی ءَ لیکہے دیم ءَ اتکگ و اے ندکار و نویسندہاں ہمے گپ زرتگ و ادب نبشتگ۔ کمے باز دیمروی دوستی ءِ لیکہ ءَ الم سر کشتگ، بلے بلوچی ءِ دیمروی لیکہ ءِ بندوکی یا ایشی ءِ سرکشگ گوں سیاست ءِ منت ءَ بیتگ۔ ہندوستان ءَ 935 ءَ اے جنز ءَ سر کشت، گڑا اے رنگیں تبے ماں بلوچی ءَ ہمدا درا بوت۔ 951 ءِ زمانگ ءَ ماں شال ءَ ایشی ءِ دپترے پچ بوت۔ مئے مردماں کہ کمے باز روسی ادب ونتگ ات و مارکسزم و سوشلزم ءَ چہ آشنا بوتنت، ایشاں ہم وت ماں وت نشت و انچیں ادبے ءِ واہگ درشانت کہ آئی ءِ تہا بزگ و حاکم، سیر و وار ءِ چارگ و پیشدارگ یک لیکہ یے ءِ حساب ءَ بوت۔ چو کہ شیر محمد مری ءِ جڑو و گنوک ہمے دیمرئی دوستیں لیکہ ءِ پژدر ءَ نبشتگیں آزمانک انت۔ نعمت اللہ گچکی و غنی پرواز ءِ گورا اے تب ہم شری ءَ درا بیت۔ رند ءِ مردمانی گورا ہم زانت و نازانتی، شعر و فکشن ءِ ردا اے تب کمے درا بیت کہ ادب ءِ کار ہمیش انت کہ وتی مہلوک ءَ آگاہ بکنت۔ نبشتہ کار وتی درد ءِ بدل ءَ چاگرد ءِ درد ءَ ارزشت بدنت یا ادب ءِ منت ءَ وتی چاگرد ءَ بیان بکنت۔ چاگرد ءِ درانگازی و ہر زمانگ ءِ ادب ءِ لوٹ انت و مرچی ہم کس زند ءَ چہ ادب ءَ کشت نہ کنت، بلے زند ءَ یک لیکہ یے ءِ پگرے حساب ءَ نبیسگ و دیم ءَ آرگ زوراکی یے۔ اے جارتاکی بزاں اشتہاری کارے بیت، ادب نہ بیت۔ بلے مردم دل ءَ مزن بکنت، گڑا زانت کہ آ انچیں موسمے ات، یک نیمگے بلوچی ادب ملاہانی دست ءَ ات، دومی نیمگ ءَ ہمے نوکیں مردم ادب ءَ مارکسی پگر ءِ حساب ءَ دیم ءَ آرگ لوٹگ ءَ اتنت۔ پمیشکا آ بنداتی زمانگ ءِ لچہ کہ گل خان ءَ نبیست، لوٹ ہمیش ات کہ انچیں زبانے ءَ بہ بیت کہ ہرکس ایشی ءَ سرپد بیت۔ چو کہ دیمرئی دوستیں ادب زبان ءِ ردا زیبائی و ازم ءَ ڈالچار کنت، ایوکا پگر ءَ ارزشت دنت۔ پگر ءَ ارزشت پمیشکا دنت کہ آئی ءَ گوں مہلوک ءَ تران کنگی انت، مہلوک سر ءُ سوج کنگی انت۔ پمیشکا آ چار شبین و ہمے رنگیں سپتاں ارزشت نہ دنت۔ بلوچی ادب ءِ اے تب چو دیمرئی دوستیں لیکہ ءِ سرجمیں رنگ ءَ نہ ات۔ بزاں اشانی گورا یک رہبندے، گلے و یک پگرے ءِ ردا ادب نبیسگ ءِ وڑ و پیم ہژدری نہ اتنت۔ پدا ہم آ زمانگ ءَ ہمے رنگیں شعر و فکشن دوست کنگ بوتنت کہ آہانی لوٹ کمے باز گوں دیمرئی دوستیں لوٹاں ہمگرنچ اتنت۔ ہمے رنگ ءَ ماڈرنزم، جدیدیت یا نوکی انت۔ اگاں ما ایشی ءَ چہ عطا شاد ءَ بندات بہ کنیں، ہم یک جنزے یا سرجم ءَ رژنا پگری ءُ نوکی ءِ ہما جنز کہ اولی میان استمانی جنگ ءِ موسم ءَ سری کشت ءُ دومی میان استمانی جنگ ءِ گڈسرا زرد تران بوت۔ ہچ رہبند ءُ لیکہاں گوں بندوک نہ ات۔ ڈی ایچ لارنس ءِ گوشگ ءَ اے 915 ءِ زمانگ ات، وہدے کوہنیں دنیا آسر بوت۔ ورجینا وولف ءِ نزا اے 910 ات کہ انسان ءِ تب بدل بوت ءُ ہما نزیکی ءُ سیالی کہ پیشا چک ءُ مات، جن ءُ مرد ءِ نیاما است اتنت، آسر بوتنت۔ ہمدا چہ روئنند ءَ نوکی بزاں ماڈرنزم بندات بیت۔ بلے بلوچی ادب ءَ نوکی ءِ تب ءَ گوں روئنند ءِ اے لیکہ ءُ پگراں ہچ رنگیں نزیکی ءُ بندوکی نیست۔ گڑا ما گوشت کنیں کہ بلوچی ادب ءَ ہچ رنگیں ادبی لیکہے پہ زور آرگ ءُ مشگ نہ بوتگ۔ بلکیں ہرکس ءَ وتی ساچشتی تب ءِ پدا وت ءَ چہ یک ءُ دومیگ ءَ گستا کنگ ءِ جہد کتگ۔ پمیشکا ما گندیں کہ مئے نوکیں ادب بزاں جدید ادب وت ءَ چٹ ءَ کوہنیں لچہ کاری ءُ ادب ءَ چہ گیشینت ءُ جتا کت نہ کنت۔ ہمے وت یک رنگے ءَ پدنوکی انت۔ انچو کہ مئے دیمرئی دوستیں تب نوکیں دیمرئی دوستیں تب انت کہ ازم ءَ سرجم ءَ ڈالچار نہ کنت۔ ہمے رنگ ءَ نوکی وت ءَ یکبارگی وتی زیکیں لچہ کاری ءَ چہ گستا نہ کنت۔ اگاں کسہ اش انت، گڑا مئے گورا پدنوکی چہ کجا بندات بیت؟ مئے گورا پدنوکی ہمے نوکی انت کہ یک نیمگے چہ ادبی لیکہاں آزات بوگ لوٹیت ءُ دومی نیمگا وت ءَ کوہنیں تب ءُ لوٹاں چہ ہم گستا کنگ لوٹیت۔ چو کہ بلوچی ادب ءَ نوکی یک تبے ءِ پدا گون کپتگ، ایشی ءِ گورا چوشیں راہبند ءُ لوٹے نہ بیتگ کہ ایش ءُ پلان چیز آرگ ءُ گون دئیگ بہ بیت، نی ما نوک بئیں یا نوکی ءِ رم ءَ گون کپیں۔ روئنند ءِ نوکی یک نیمگے چہ حب زانش بزاں فلسفہ ءُ دومی نیمگ ءَ تب زانش بزاں نفسیات ءَ گوں بندوک ات۔ یک دستے ءَ نیتشے ءُ سارتر ءِ لیکہ اتنت ءُ دومی نیمگ ءَ سگمنڈ ءُ فرائیڈ ءِ تب زانش۔ یک نیمگے امریکن شرگداری ات کہ لچہ ءِ لچہ بوگ ہژدری انت۔ پدا چہ ایشی ءَ دگہ چیزے کشگ بیت۔ اے رندی گپے ءُ یک نیمگے نبیسگ ءِ راہبند میان استمانی اتنت۔ دمگی ءُ ملکی ادب ءِ راہبند نیست اتنت۔ بلے ما گندیں کہ مئے گورا نوکی ءِ منوکاں کدی ہم میان استمانی راہبند نہ زرتگ اتنت ءُ نہ کہ وتی کلاسیک ادب ڈالچار کرتگ۔ البت ہر کس ءَ چہ دومی ءَ جتا بوگ لوٹتگ۔ اے وَ ابرمی تبے کہ ہر زمانگے ءِ لوٹ چہ دومی زمانگ ءِ لوٹاں کمے فرق کننت۔ مئے نوکی ءِ لچہ کار ءُ نبشتہ کاراں الم روئنند ءِ تکنیک زرتنت، بلے زمانگ آہانی وتیگ ات، وہد ءُ موسم آہانی وتیگ اتنت۔ ما کدی ہم نہ گوشت کہ تئی شعر ءِ تہا پرچی ایوکی، رنج ءُ گم، چاگرد ءَ چہ بیزاری ءِ گپ نیست، بلکیں ما ہمے چارت کہ زبان چون نوک کارمرز کنگ بیت انت، چہر ءُ شبین چون نوک بیتگ انت۔ شعر ءِ تہا مانا ءِ شایگانی چنچک انت، بلکیں ما باز برا چو ساختیات ءِ ڈی کنسٹرکشن ءِ زانندگ ژاک دریدا ءَ ہمے گوشت کہ لبز ءِ مانا باز بنت ءُ لبز مدام وتی گپ ءُ نبشتانک ءِ تہا سرگ ءُ وتی جاہ ءَ مٹ کنگ ءَ انت۔ پمیشکا ایشی ءِ یک مانایے نہ بیت۔ یا چو رولاں بارت ءَ ہمے گوشت کہ ندکار بزاں شاعر ءُ ادیب مرتگ۔ چو ما پمیشکا گوشت کہ داں شعر چہ وتی واہند ءَ آزات بہ بیت۔ پیش ءَ شعر ءُ شاعر یکیں کس ات ءُ مانا یکے ات۔ وانوک یا شرگدار وتی حساب ءَ آئی ءَ مانا بہ کنت۔ اگاں لچہ کار ءَ گوشت کہ من ادا چو گوشتگ، گڑا ما نہ منت ءُ ہمے گوشت کہ اے تئی گپ ءُ گیشوار انت۔ شعر ءِ تہا تئی گوشتگیں مانا ءَ ابید ہم دگہ ہزاراں مانا در کپیت۔ اے تب وت پدنوکی ئیگ ات۔ پدنوکی ساختیات ءِ شکم ءَ چہ در کپتگ۔ ہمے رنگ ءَ پدنوکی ہچ لیکہ ءِ چمدار نہ انت، بزاں آ ادب ءَ چہ دراہیں لیکہاں آزات کنگ لوٹیت۔ ہمے رنگ ءَ ساختیات ہم کوہنیں بازیں چیزے ءَ رد کنت۔ ہما کہ یک وہدے ءَ زمانگے ءَ آہانی ہیال مئے دل ءَ نادینگ بوتگ انت۔ فوکو کہ یک نیمگے ساختیات ءِ زانندگے و دومی نیمگا آئی ءِ زوراوری ءِ لیکہ ءَ پدنوکی ءَ ہم رنگے بکشاتگ۔ فوکو گوشیت، جست مکن کہ من کئے آں، بزاں کجام لیکہ و مکتب ءَ گوں بندوک آں۔ من ءَ چو ہم مگوش کہ تو ہمودا بیتگ ئے، ہمودا بہ بئے۔ بزاں یکیں رنگ و درشان ءِ یک رہبندے ءِ مردم بہ باں۔ بندرا پدنوکی بلوچی ءِ نوکی ءِ تب انت۔ چو کہ نوکی و پدنوکی ایرنند ءِ حساب ءَ گستائیں چیز انت، اودا نوکی انسان ءِ یک لیکہ یے کہ آئی ءَ نوکی ءِ لیکہ گوشنت۔ اودا نوکی پہ انسان ءِ یک لیکہ یے کہ آئی ءَ نوکی ءِ لیکہ گوشنت کہ انسان ءِ ناامیتی، گمجتی، ایوکی و تہنائی کہ ہستی ءِ ابزانش بزاں وجودی فلسفہ ءِ سفر ءَ گوں بستگ، ہمیشی ءَ درانگازیت۔ نی اودا کوہن بیتگ۔ پدنوکی نی انسان ءَ آزات سیل کنگ لوٹیت۔ آئی ءِ وشی و نہ وشی، رنج و گم، پرشت و پروش، سیاست و نیکراہ ءَ ہما راج و ٹک ءِ پدا چارگ و مانا کنگ لوٹیت۔ ہمے چیز آئی ءِ گورا پدنوکی نوکیں تبے کہ باید ہر راج و ملک ءِ ادب ءَ آئی ءِ جند ءِ رہبندانی پدا شر و ہراب گوشگ بہ بیت۔ پہ آئی ءَ میان استمانی رہبندے مہ بیت۔ پمیشکا ما باز برا گوشتگ کہ یک برے مارا بلوچی ءِ کوہنیں لچہ کاری ءِ ہما رہبند شوہازگی انت کہ ما بزانیں بلوچانی گورا شریں و ہرابیں شعر چونیں گپانی سرا انت۔ ایشی ءَ ما چہ ہما کوہنیں لچہ کاری ءِ وانگ ءَ پد زانت کنیں۔ و ہمیشی ءِ برکت ءَ ما وتی نوکیں لچہ کاری و ادب ءِ ارزشت ءِ سرا تران کت کنیں۔ اے رنگیں تب گیشتر نوکی ءِ منوکاں کرتگ انت۔ پمیشکا مئے نوکی لیکہ یے یا میان استمانی پگرے ءِ چمدار نہ بیتگ۔ پشکپت ازم ءِ نوکی، ایشی ءَ پدنوکی ءِ جند منیت کہ باید مرچیگیں انسان مٹ بہ بیت۔ مئے نوکیں لچہ کاراں چہ مجیب مجاہد ہما حد ءَ گوشیت، گنجینہ ءِ مانا ءِ ہزانگ منی ترانگ۔ گنجینہ ءِ مانا ءِ ہزانگ منی ترانگ، ہر گال منی نوکیں سوالانی پدا انت۔ نوکیں سوال ءِ بازیں مانا انت۔ بزاں لبز کہ زیک گوشگ بیتگ، مرچی ہمے گوشنت کہ اناں۔ لبز ءِ مانا باز شایگان بیت، آئی ءِ تہا باز مانا در کیت۔ یا منی گال شاعر ءِ گوشگ ءَ یک پگر و مکتبے ءِ گپ ءَ نہ کنت، بلکیں بازیں چیزے ایشی ءِ تہا گون کپیت کہ ہر کس وتی بستار ءِ حساب ءَ وتی مانا ءَ در کنت۔ انچو من گوشگ ءَ اتاں کہ رورنند ءَ پدنوکی، نوکی ءَ چہ رند ءِ تبے، پگرے نہ انت۔ آ ہچ رہبند ءَ نہ منیت۔ من گوشت کہ بلوچی ءَ نوکی ءِ تب ہچ لیکہ ءِ وازمندگ نہ انت۔ آ ہچ لیکہ ءِ حساب ءَ وتی زند و کارستاں پیش نہ داریت۔ پمیشکا آ ہچ چشیں چیزے ءِ منگ ءَ تیار نہ انت کہ چریشی ءَ آئی ءِ درشان و درانگازی ایوکا یک لوگے ءِ آدینک بہ بیت۔ اے ردا آئی ءِ بزاں مجیب مجاہد ءِ نہ منگ یک حسابے ءَ فوکو ءِ ہمے گپ انت کہ بید ءِ وتا کس ءَ نہ مناں۔ اے نہ منگ ءِ مانا آئی ءِ آزاتی انت۔ بزاں من ہچ رنگیں لیکہ و پگرے ءِ مردم نیاں۔ بندر ءَ پوسٹ ماڈرنزم فرانسی کلچر ءِ بہرے، بلے یورپ و امریکہ ءِ بازیں زانندگ و شرگدارے اے تب ءِ دیما بروک انت۔ اگاں بزان ئے اے تب وت چہ نوکی ءِ لچہ کار بودلیئر، ملارمے، رامبو ءِ سیاہگاں درا و سہرا بیتگ۔ پدنوکی ہما شایگانیں گالبند انت کہ ایشی ءِ تہا بازیں زانت و زانشے گون کپیت۔ انسانی زانش ءَ بگر داں لوگ بندگ و عکسکاری ءِ ازم ءَ و لچہ کاری و فکشن و زانش و شرگداری دراہیناں پہ اے گالبند کارمرد بیت۔ گوپی چند نارنگ کہ وت اردو ءِ اولی زانندگ انت، اے ردا نبشتگ و دیوانش کرتگ، پدنوکی ءِ باروا چو گوشیت، پدنوکی و لیکہ پگرے نہ انت، جاورانی زانگ ءِ تبے کہ گوں چاگرد و ربیدگ ءَ کار داریت۔ نوکیں زمانگ ءِ چست و ایراں زانگ ءِ جہد ءَ کنت۔ پدنوکی ءِ گالبند درستاں چہ سوریلزم ءِ تھیوری ءِ تہا رواج گپتگ۔ چاگرد زانتی و ادب ءَ رندا گون کپتگ۔ ادب ءِ ردا احب حسن ءِ گورا درستاں چہ سر ایشی ءِ نام کیت۔ پدا ڈینیل بل، بودریلا و لیوتار ءَ پدنوکی ءِ سرا چو لیکہ تران کرتگ۔ چو کہ پدنوکی لیکہ یے نہ انت، پمیشکا ما ایشی ءَ رہبند ءُ پگرے سرا مشت نہ کنیں۔ اگاں چو بوت، گڑا پدا انسان ءِ آزاتی، ازم ءِ آزاتی پچ گرگ بیت۔ البت چو گوشت کنیں کہ اے تب گواچن دوستی بزاں حقیقت پسندی ءُ نوکی بزاں جدیدیت کسی سرا بیسہ نہ کنت۔ ادبی سیاہگ ءِ مانا شاہگانی ءَ ارزشت دنت۔ شعر ءُ ازم ءَ چہ یک مانایے ءِ کوہنیں لیکہ ءَ آزات کنت۔ لچہ کار ءِ گوشتگیں مانا ءَ نہ منیت، وتی نیمگ ءَ مانا ءِ زانگ ءِ جہد ءَ کنت۔ پدنوکی ءِ بندات ہما امریکی گدار ءُ کسہاں چہ بیتگ کہ 960 ءَ رند شنگ بیتگ انت کہ اشانی تہا نوکیں دودے ءَ سرکش اتگ ات۔ پدنوکی بندر ءَ نوکیں زمانگ، نوکیں وہد ءِ توار انت ءُ اے توار ہچ رنگیں لیکہ یے ءِ منتوار نہ انت، بلکیں پدنوکی ہمیش انت کہ انسان ءَ نوک سرا چہ آزاتیں رنگے ءَ چارگ ءُ چکاسگ بہ بیت۔ گوستگیں ہرچ کوہنیں رہبندے کہ بیتگ، آ دراہ پوچ انت، درد ءَ نہ ورنت۔ نی مارا نوکیں راہے گرگی انت، نوکیں منزلے ءِ مسافر بوگی انت۔ ہرچی کہ پیسرا است، آ انسان ءِ چاگرد بیت کہ ازم آ نوک چارگی ءُ درانگازگی انت۔ مبارک قاضی گوشیت، مانشانت ءَ چار نیمگ ءَ درد ءِ تہاری ءَ، مانشانت ءَ چار نیمگ ءَ درد ءِ تہاری ءَ، مہرانی آسمان پہ یک ماہے ءَ زریت۔ بزاں کہ ہرچی چد ءُ پیسر گواچن ءُ نوکی ءِ ادب ءِ ردا بیتگ، آہاں انسان ءِ درانگازی ءِ دنیا نز آورتگ، نوکی ءِ راہ دیستگ۔ یک رنگیں چیزانی گوشگ ءُ درشان ءَ بے لذتی یے آورتگ۔ باید نی اے تب ءَ را بدل کنگ بہ بیت۔ ہمے پدنوکی ءِ توار انت۔ پدنوکی ہمیشی ءَ لوٹیت کہ ہمک پدریچ وتی جتاہیں تب ءُ توار ءَ گوں دیما بیئیت ءُ ہچ رنگیں پکر ءُ لیکہ یے ءِ چمدار مہ بیت، وتی وہد ءُ کرن ءَ وتی چماں گوں بچاریت ءُ بدرشانیت۔ منیر مومن گوشیت، بیا گند کہ اوستانی نازرکیں آسا پرشتگ۔ بیا گند کہ اوستانی نازرکیں آسا پرشتگ۔ بیا گند کہ ہالیگیں کچکول صداہانی۔ اے کچکول نوکیں مانا ءَ چہ پر کنگی انت، اے نوک کنگی انت۔ داں آئی ءِ بزاں شاعر ءِ عہد ءِ پریات ءُ زاری وتی مانا ءُ بزانت ءَ گوں دیما بیت۔ ہمے مٹ ءُ بدل بوگ بلوچی ادب ءِ ہرچ نوکیں پدریچے ءِ لوٹ انت۔ ہر نوکیں نبشتہ کار بدل بوگ لوٹیت۔ نہ ایوکا وتی زمانگ ءَ وتی چماں گوں چارگ لوٹیت، بلکیں ازم ءِ رپک ءُ راہ ہم نوکیں گوناپے بکشگ لوٹیت۔ بلکیں مبارک قاضی ءِ رنگیں لچہ کارے کہ آئی ءِ گورا لچہ کاری ءَ پہ لیکہ یے است، آ ہم وتی دور ءُ باریگ ءَ لبز ءُ زبان ءَ گوں نوکیں تبے داریت۔ بیا اے چاریں کہ مبارک قاضی ءِ کتاب کہ 990 ءِ زمانگ ءَ زرنوشت چاپ بیت، آئی ءِ تہا مبارک قاضی چی گوشیت؟ قاضی گوشیت، درد، وشی، دوری، نزیکی، پل ءُ کنٹگ ءُ باریں چے چے وتی بزانت ءِ حساب ءَ کس ءَ گوں نوک نہ انت، بلے ازم ءِ وتی رسم ءُ رہبند انت۔ اشانی مانا بدل بنت چو شپ ءُ روچ ءِ تپاوت ءَ۔ اگاں من کوہنیں لبزے پہ نوکیں بزانت ءَ زرتگ، کس وتی پیشانی ءِ کرچکاں قیامت مہ کنت۔ پدنوکی ہمیش انت کہ ہر نوکیں ندکار ءُ لچہ کار کہ نوکی ءِ نام ءَ زانگ بنت، آ پدنوکی ءِ نبشتہ کار انت ءُ آ وتی زمانگ ءُ وہد ءِ لوٹاں زان انت۔ وتا نوک چہ وتی گوستگیناں جتا سازگ لوٹ انت۔ پہ اشاں باید انت ہر انسان ءَ زانگ ءِ نوکیں راہ ءُ در پچ کنگ بہ بنت۔ پمیشا ما گندیں مئے نوکیں لچہ کار ءُ فکشن نویس وتی گوست ءِ ادب ءَ چہ جتا کشکے ءِ نیمگ ءَ رہادگ انت۔ ہمے آئی ءِ نبیسگ ءِ آزاتی انت۔ پمیشکا آ ہر کجا گوشان انت کہ کسے ہم نوکیں تبے ءَ گوں دیما بیئیت، نوکیں چیزے بگوشیت، ما آئی ءَ وش اتک کنیں۔ پمیشکا نی بلوچی ءِ تہا کمپیوٹر ءِ لبز ہم کارمرد بیت، پرچا کہ آ شپ ءُ روچ ایشی ءِ دیما نشتگ ءُ دنیا ءَ گوں دیم پہ دیم انت۔ اے لبز آئی ءَ پمیشکا نیاورتگ کہ آئی ءَ نوکیں لچہ کار گوشگ بیت، بلکیں اے نی آئی ءِ تجربت ءِ بہرے، آ چہ ایشی ءَ تتک نہ کنت۔ مبارک قاضی گوشی، کوہنیں دوداں چنت دلانی مہر کتنت بیگواہ۔ کوہنیں دوداں چنت دلانی مہر کتنت بیگواہ۔ پہ مئے جہانا نوکیں رسمے آرگ لوٹے بیا۔ شربنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ بیا لبزانک ءِ سرا گپ جنیں۔ اے آر داد ءِ نبشتگیں کتابے۔ ایشی ءِ دیمتری نبشتانکاں الما گوں شما بہر و بانگ کنیں۔ اگاں وہد ءَ موہ دات، دیمتر ہم گوں شما ہم نیاد بیں۔ ہر کجا و ہر ہندا ات، سلامت بات ات۔